اللهم أهله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام والعون على الصلاة والصيام وتلاوة القرآن. اللهم سلمنا لرمضان وسلمه لنا وتسلمه منا متقبلا يا رب العالمين. مبارك عليكم شهر رمضان وكل عام هاي لك وأنتم البنات، بألف خير. هاي الشربة بليتو الحريرة اللي وجدناها اونصومبل. هاي الحريرة سي سا. هاي لا بيتزا اللي وجدناها سي اونصومبل. حبيت نوري لكم كيفاش تجي على فان. فوالا سي لا تيان. وي سي ا مومو. كوكو. قولهم صحة فطوركم. قولهم صحة فطوركم. صفحة لكم. عاودها. صفحة لكم. عاودها. صفحة لكم. صحة فطوركم. صفحة لكم. أو قال لكم صحة فطوركم، وأنا تاني نقول لكم صحة فطوركم. Bonjour les abonnés. Aujourd'hui on va à l'école. Eh oui. Aujourd'hui c'est la rentrée. On est fatigué après 3 semaines de congé, de confinement. Et de Ramadan. Au Ramadan تاني حتى هو مع رمضان مع لا rentrée اليوم ضنا بكري وسحور وراكم عارفين. On est fatigué. La reprise, elle est dure. Voilà, on dit Au revoir. bonne journée, Bonne journée. les enfants. Bonne journée. Et moi, je vous montre la suite après. À toutes. Voilà, البنات ديت ولادي l'école. ودرك نولي للدار باسكو نسيت لا كارت دو بنك ديالي باش نقضي. انا نحب ندير قضياني على الصباح. نسيت ما كارت دو بنك، دونك جو دوا روتورني حتى للدار ونطلع الدروج نعاود نحبط. عذاب الصباح هذا والله العظيم. انا كاع مدوخين السنوات ديال بكري وما رقدناش بكري، سي ان بو ديفيسيل. مي ومن بعد نروح نريح شويه في الدار. الي ا تو سويت. فوالا الحباب، دخلت للدار قلت لكم نسيت لا كارت ديالي دو بنك. دخلت للدار زعما باش نجيبها ونحبط. يا اختي دخلت للدار ما هنانيش خاطري قلت نجي سخفانه من القديان ومن الدوران وما نخمل قبل ما نخرج. الوغ حتى نقيت كاع الدار خملتها، مع كانوا راكم عارفين 3 سيمان الدراري في الدار، ما كنتش نقي كيما نحب. الوغ اليوم مسحت كلش بلو جافيل، نقيت شويه لا كويزين غير شويه راكم عارفين مع الطيابيتو مع رمضان تتوسخ الكوزينه. مي هذيك كي يقرب العيد ندير الفون ان شاء الله ديال لا كويزين ان شاء الله يا ربي. دوك مازالنا مع رمضان ان شاء الله. سينو لقيتوني دوك راني خارجه. فوالا بدلت حوايجي باسكو راهي سخانه اليوم، الحال سخون شباب. دونك كنت لابسه كول غولي باسكو الصباح حنا عندنا البرد. حنا الصباح لبست كول غولي ودرك مع خملت وبوجيت جاتني شويه سخانه. الوغ بدلت عليا. فوالا لبست بدلت. ودرك انا حنقضي ونولي واقيلا نرقد. راني عيانه، حبيت نرقد مي ميم طون قلت نطيب قبل ما يجيو خير. ما نعرف والله ما على بالي باش من كوراج راح يشدني نرقد ولا نخمل قبل ما يجي ونطيب قبل ما يجيو. اون فيغا. دوك من بعد نحي عليا القديان ونشوفوا حاجه اخرى. الي ا توتالوغ. باي. السلام عليكم، جو سوي دو روتور. فوالا رايحه نطيب معكم كيما قلت لكم الصباح. ديت ولادي ليكول عاودت وليت و maintenant je vais commencer à cuisiner ان شاء الله. حبيت نبارطاجي معكم لا ريسيت ديال الحريره الاصليه ماروكان. دونك فوالا رحيت انا ديجا جي ديجا préparé les ingrédients. Je vais vous montrer. Aujourd'hui, je suis un peu plus calme que d'habitude. Alors, qu'est-ce qu'il nous faut? Tac déjà le bsal, un oignon. Attendez, comment je suis bonne. Hop. Voilà. Pour le harira, واش خصكم la viande. أنا شريت la carbonate ديال le bœuf. كاين اللي يدير ديال لو موطون لو راغو كاين اللي يدير لا كربونات. انا تعجبني لا كربونات ديال الموطون، فيها الشحم بزاف والعظم. elle est trop grasse donc je mets pas. Je mets juste la viande de bœuf. ça s'appelle la carbonate. اللي يحب يشريها يروح يقول له اعطيني لا كربونات.
درت حبة بصل، لا زوج حبات صغار، درت زوج حبات صغار بصل، ان بوكي قزبر، و زوج غصان ديال الكرافس et de céleri. Alors je répète, la carbonate, 2 oignons, céleri, 2 branches de céleri et un bouquet de coriandre. Voilà. Pour ça, on rajoute. Bon, moi je mets tout ensemble. Hein. Les épices, il y en a qui laissent d'abord mijoter le pois chiche et tout. Moi non. Moi je mets tout ensemble et je laisse mijoter. À part ça, la tomate. Voilà. Alors je mets aussi ensuite, j'ai mis ici, vous voyez, voilà, j'ai tout mixé. J'ai mixé les oignons, رحيت les oignons مع السلري والقزبر، les oignons البصل مع القزبر والكرافس رحيتهم au mixeur. Moi j'aime bien tout mixer. Voilà, avec la viande et je rajoute les pois chiches. حنا يعجبونا les pois chiches، كاين اللي ما يديروش بزاف، انا j'aime bien. Donc je mets tout ça. Voilà. Et je rajoute aussi les épices. Alors pour les épices, il vous faut curcuma, on va le curcum. عندي انا épices spécial حريرة تلقاوه عند لي ماغازان بارتو عند العرب بيتو، مكتوب épices spécial حريرة. Donc هذاك نزيدو، on va dire une cuillère à soupe de chaque. ان بو دو كانيل، انا تعجبني لا كانيل مع القزبر. كاين اللي يديروا الحريره ديالهم غير بالمعدنوس، وكاين اللي يديرها بالقزبر، وكاين اللي يخلط قزبر ومعدنوس. انا تعجبني نديرها غير بالقزبر، تعجبني الريحه ديال القزبر ولا كانيل والملح. كاين اللي يزيد سكنجبير، سكنجبير هو الجنجبر. انا ما عنديش اليوم ما زدتوش، سي با غراف. عندي ليبيس حريره، l'épice harira, il y a tout dedans. Voilà, je répète correctement. Alors, l'épice pour harira, cannelle, on va dire une cuillère à soupe, et une cuillère à soupe de curcuma et du sel. Faut doser à fur et à mesure le sel. Moi, je sais pas vous dire. On va dire une cuillère à café, mais il faut goûter à chaque fois pour voir. Voilà, et celui qui a le gingembre, il peut rajouter du gingembre. Moi je l'ai pas, je l'ai pas rajouté, c'est pas grave, parce que j'ai tout dans l'épice harira. Voilà, c'est pour vous dire. À date français arabe, comme ça que nous fermons. Voilà, je rajoute alors tout ça. Hop, ensemble. Et ما عنديش السمن الحر ديال الصح الاصلي، شريت سمن والله تلفت لي ما جبتوش. attendez. Ah voilà, moi j'ai acheté semaine en cube, ils sont très forts, donc je vais pas rajouter d'huile, je vais mettre juste semaine, rien du tout d'autre. Voilà, et un cube de bouillon de bœuf. Moi je rajoute toujours. Vous pouvez le mettre maintenant, quand vous pouvez le mettre, commencer à mijoter par après. C'est comme vous voulez. C'est un choix, libre choix. Chacun fait comme il veut pour ça. Maintenant, je vais allumer. Par contre, j'ai aussi acheté le Knorr spécial Harira. Ça se vend partout dans les magasins arabes. Spécial pour Harira. Donc voilà, moi je mets ça quand je mets la tomate et je rajoute de l'eau vraiment à bout pour que ça cuit. La dernière cuisson, je rajoute ça. Voilà, on va dire la deuxième étape. C'est là où je rajoute le Knorr spécial Harira. Voilà, maintenant je laisse tout mijoter tout doucement. كل شيء تقلى. Voilà, هذا قلت لكم كنور يتباع سبيسيال ديال الحريره، تلقاوه بارتو. فوالا، ودرك نحط كل شيء مقلى مع بعضو. فوالا، اليوم ما حاش ندير حاجه كبيره باسكو البارح شفتو واش درت الكراتان ديال لوبيرجين
قعد لي ماكله وشبعوا بالخف. الوغ هذاك راه قعد لنا في داركم تشوفوا الفوق، قعدت لي الماكله. ريغاردي دوك خرجتها باش تدفى شويه. مي باغ كونطخ حندير معاكم، حبيت ندير بيتزا. الوغ عندي هنا دو سورت دو صوص طوماط وجدتهم، هذه حاره وهذه صوص طوماط حلوه. فوالا قطعت شويه بصل، طوماطيش اون رونديل، فوايي. شريت دو سومون فومي كيتباع باغتو، سومون فومي يتباع باغتو، تلقاوه باغتو. باسكو انا كيما هذا انا تشهيتو، انا اللي حبيت ندير بيتزا ديالي سومون، طوماط، فروماج، كابر اي لي زونشوا. فوالا ولادي راح ندير لهم وفروماج، موتزاريلا، طون، ونخلط شويه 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 هكذا. هاي موتزاريلا، شويه فروماج نورمال، fromage gouda râpé. Voilà. Alors باش نقول لكم لا سبيسياليتي ديال هاد البيتزا، كاينه حاجه شويه فيها سبيسيال، هو الخبز. ما نعجنش لا باتا بيتزا، جو في فير لا فاسيليتي. دوك نوريكم. باغ كونطخ جي اوبليي ان تروك، ما وريتولكمش بوغ الحريره. فوالا يطيب، نسيت ما درتش العدس. رفدو كمشه عدس، الحريره توجور نديرو معاها العدس. انا توكا كاع علموني. كمشه عدس غير شويه، اون بواني اون فادير، اون بواني ديال لي لونتي. Après les avoir lavés bien sûr et nettoyés, de nos jours ils sont bien nettoyés, on n'a pas à craindre. Mais par contre, voilà, une poignée de lentilles, العدس غير كمشه عدس، ورموها وخلوها تطيب. هذه هي كما نقولوا الحريره الاصليه، هكذا تندار. فوالا وتخلي كل شيء يتقلى بتي فو. فوالا هذيك كنت نسيتها تفكرت. تخلي كل شيء يتقلى، ريحتها هايله، ريحه القزبر والكرافس سا سون ترو بون. انا الملح توجور نخليه دو كوتي، ما نديرش بزاف الملح. جو بريفير باردون طاح لي التليفون. فوالا موا الملح جو بريفير على فان، اللي يحب يزيد يزيد باسكو نخاف منه. جو بريفير يجيني مسوس وما يجينيش مالح. المالح سي ايريكوبيرابل. يقولك ديري حبه بطاطا، ديري السكر، ديري مي تقعد هذيك الملوحيه ديغيغ. مي كي يكون مسوس تزيدو شويه ملح من بعد، سي با غراف، سي بون اوسي. فوالا الوغ هاو البان اللي قلت لكم. نوريكم هاولي كيفاش ندير. كنت وريت في واحد الفيديو راه تما في لاشين ديالي ديال البيتزا كيفاش نديرو لها، مي اليوم نعاودها معكم سي با غراف. وي شريت هادو ثاني سي دي تورك، لي سلامي تورك. ندير ثاني هكذا سلامي تورك بيتزا. علاش رحت ما نكذبش عليكم ما طيبتش اليوم الخبز، شريت غير عند البولونجي. هاوليك الخبز شريتهم صغار، خبز المقله صغير، جا اشتي دي بيتي مطلوعات que je vais couper au milieu comme ça, hop, j'ouvre et je fais mon assaisonnement, ma garniture et tout. C'est très simple, vous allez voir. Aujourd'hui, j'ai pas envie de me casser la tête, de commencer. Et si je termine ça et je suis encore en forme, pardon, si je termine ça et je suis encore en forme, on va faire une besboussa ensemble pour ça là, parce que j'ai rien fait aujourd'hui pour ça là. عندي المقروط اللي كنت درتو معاكم، عندي سلو قلت نحط هادوك اليوم، شريت لا كلاص اذا حبوا لا كلاص، سي تو. شو فاتيكي والله اليوم شوي غابلا بلا، باقي نوض ديال الصباح بكري. انا بخي لابيتود نرقدو ونوضو على خاطرنا وندورو. اليوم نو، اليوم سي ان بو شامبولمون، دونك شوي ان بو غابلا بلا، شويه عيانه. ندير غير بشويه، راني معاكم تو دوسمون، رانا كالمه، ميم الهضره راني نهضر كالمه. فوالا شوفوا دوك نوجد معاكم لا بيتزا. شوفوا شويه كاش واش ندير. الوغ وجدت لا صوص طوماط سهله بالبصل، طوماطيش، صوص طوماط عاديه. درتها بنص وحده حره، هذه حره، هذه ماشي حره. نحب بيتزا تكون شويه حره. قطعت انا يعجبني، قلت لكم طوماطيشون رونديل فوق لا بيتزا. كاينه حندير بليزيور ديال هذه ديال الطون، اون بواط دو طون ناتور. قطعت كلكو زونيون روج
Vous voyez? Voilà. Le saumon, on a ajouté le saumon chahito. Bon, handel diali au saumon. Voilà. Le fromage cheddar, ça donne du goût. Mozzarella râpé. Fromage râpé normal. Des capres. Les capres, ما بيش واش نقولهم بالعربية. L'essentiel, les capres. Ou les anchois. سردين هذاك filet d'anchois. مالح. Voilà, شطون مالح. C'est ça, c'est شطون مالح. Voilà. هذا يعجبني مع الديلاح نديرها au saumon نقدر نزيد معاها الصب. Voilà, ou les olives noires تاني. Les herbes de Provence. Voilà, les herbes de Provence. Ou, oui, et ça. Salami turc. هذاك نقطعهم انتي. ندير وحده ولا زوج هكذا. Je sais pas إذا كاع يحبوه. On va voir. Voilà. دوك نبدا معاكم. مي مانيكمش تشوفوني ça me dérange. فوالا راكم تشوفوا فيها هكذا سي نورمال راهي خضرا بالكرافس والقزبر فوالا مازال ما درتلهاش لا طوماط. انا ندير لها هاد لا طوماط بيغي بس ما درتلهاش لا طوماط فريش ما عنديش بزياده ولا فيريتي عجزت العجز برك عجزت نغليها ونقشرها ونقطعها ما نعرف عجزت دونك لا فاسيليتي ça même بهذه والله العظيم تجيكم très bonne والله même ça c'est la tomate purée elle est très bonne من بعد نرمي لها كي نشوفها بدات تغلي ça commence vraiment à bouillir je mets ça je mets la tomate purée voilà maintenant je laisse mijoter à son aise maintenant il faut la laisser cuire avec le pois chiche خلوها bien تغلي avec الحميصه العدس حتى هو يفو يطيب واللحم surtout voilà donc il faut la laisser bien mijoter avec le pois chiche les lentilles et la viande ça doit bien cuire et après on rajoute à fur et à mesure le reste voilà je laisse maintenant revenons à nos pizzas نوليو البيتزا ديالنا هاي ليك اليوم صافا بهاد لا رين لايت هاي تعوج لي حبيت نشد روحها مليح فوالا بون نبداو الاولى البيتزا الاولى نديرها ديالي انا لي زارب دو بروفونس ماشي كامل يحبوهم ولادي دونك ما نديرش بارتو الوغ قلنا هذا هو الحار لا صوص طوماط حاره باش وي ما وريتلكمش الخبز كيفاش قطعته نسيت ما وريتلكمش فوالا لو بان فوايي قطعته en deux voilà au lieu de préparer la pâte à pizza attends viens au lieu attends arwah qu'est-ce qu'il y a tu veux quoi tes devoirs حنايا لي مامون ولا غير حنا ما عندنا الطياب ما عندنا لي devoirs qu'est-ce qu'il y a c'est quoi comme devoir alors alors قلتلكم ديالي فوالا نبداها hop je mets un peu de tomate نعطيكم une astuce تاني اللي مزروبه par exemple quelqu'un qui est مزروب il a des choses à faire et tout il veut vite fait manger c'est simple بلا ما توجدوا la sauce à pizza par exemple تروحوا Lidl au Carrefour ou bien Aldi n'importe quelle surface يتباعوا les pots à sauce à pizza vous voyez sauce tomate ça s'appelle et bien ceux-là aussi c'est parfait pour les pizzas بلا ما توجدوا vous pouvez directement ديروا هادوك et c'est parfait il y a pas de problème هكذا تعرفوا alors ندير فيها شويه les anchois هايليك
ما نديرش بزاف باسكو مالح لونشوا مالح غير شويه نقطعو باسكو كبير هذا الى كغون نمسح. Voilà, je fais aussi un peu de saumon. Saumon, je le coupe parce qu'il est grand, donc je coupe un peu comme ça. نديرو هكذا. Voilà. أنا تشهيت هاد لا بيتزا. Voilà. كل واحد يدير لا garniture اللي يحب. Vous n'êtes pas obligé de me suivre comme vous voulez. Je mets un peu de capre. بدات نحلها. Voilà. ندير شويه لي كابر. يفكروني بكري مع مامير لي كابر. شحال كانت ديرهم في البيتزا وكنا في الجزائر كانت توجور دير لنا البيتزا بلي جونشون لي كابر توجور. فوالا انا ندير لها ان بو دونيون من الفوق. يعجبني البصل هكذا سورتو لو روج لي زونيون هادوما البصل الاحمر هذا لو روج il est trop bon. Voilà. Je mets des rondelles de tomates. Bon, ça c'est ma garniture à moi, il ne faut pas me suivre sur c'est quand vous voulez. Et je mets une olive au milieu. Ça c'est ma garniture. Deux olives, allez. On dit donc le fromage. Voilà. شويه فرماج. يعجبني انا هذا الفرماج بارتو. Je l'aime bien. Voilà. Pour ceux qui n'aiment pas le fromage, mais des fromage, il n'est pas obligé. Quand le fromage aussi, le saumon, le fromage aux fines herbes, c'est très très bon aussi. Ça se marie très bien. Voilà. Et je mets un peu de fromage râpé et un peu de mozzarella. Mais normalement, les pizzas, le mozzarella. Il ne faut pas de l'autre fromage. Mozzarella, elle est très bonne pour les pizzas. Voilà. Voilà, je fais ma pizza. Ah oui, ensuite, les herbes de Provence. Il y a d'autres carontaniers partout. Partout, Carrefour, Lidl, partout. Voilà, avec les tomates, c'est très bon. Haï ma pizza. Vous voyez? Simple, rapide, efficace et très bon et joli. Alors voilà, mes pizzas كملتهم. وريتلكم بعد نوريكم كيف يبوني وريتلكم عندهم كل واحد لاسيت ديالو. فوالا الحريره ديالي هاي لي. فوالا الحريره جي مي لو جي مي لي طوماط dedans. Ça c'est محروقه تحرق لي صغيان. فوالا شفت طابلي كلش طاب. Donc je prends le vermicelle quand tout est bien cuit. J'ai mis le carton de tomates, j'ai tout mis. Maintenant quand tout est bien cuit, je mets un peu de vermicelle. Voilà, شويه كاين يقولوا لها شعريه. Voilà. كيما كيديروا الشربه c'est la même chose, c'est le même principe. Sauf que le harira, il n'y a pas de légumes dedans, il y a juste la tomate. C'est tout. Voilà. Et on laisse cuire. ومن بعد نديروا لها نطلع باش تشوفوني شويه سي امبيطون. سواء تشوفوني سواء تشوفوا القدره اشاك بس با غراف. ومن بعد ندير لها ندورها بالفارينه والماء باش تتقل الحريره. توجور يفون ندوروها بشويه فارينه وماء توجور. فوالا نخليو الفيرميسال يطيب.
اوكي هاد الفيرميسيل نرميو لها الماء والفرينه دوك نوريكم ايتاب فوالا. اي بور الحريره فوالا الفيرميسيل طاب فوالا. شوفوا كلش طاب. منين كلش يطيب في الحريره شدو نقولوا ان دومي بول دو فارين، نقولوا نص زلافه ديال الفرينه غير نص، وشويه ما سخون ماشي ما سخون ما تياد دو لو تياد. Voilà, et vous mélangez bien, ça doit pas faire des grumeaux, ما خصهاش دير لكم تتكور لكم الفرينه، يفوت تكون هكذا ليس bien mélangé. واللي تخاف تتكور لها elle met dans le blender. Celle qui a peur que ça met des grumeaux, elle sait pas bien mélanger, elle met dans le blender et elle mélange. Vous mettez un peu d'eau, que ça soit comme ça. Moi j'aime pas que الحريره ديالي تكون ثقيله، دونك نخففها شويه ما نثقلهاش بزاف. Voilà, avec tout ce qu'il y a dedans. Voilà, et vous mélangez en même temps. Vous تكبوا et vous mélangez comme ça. تخلطوها تحركوا et en même temps راكم تعملوا وتحسوا تشوفوا لا تكستور تتبدل. لا صوص المرقه الحريره ديالكم تتقال شويه، غير تشوفوها بدات تقال تنحيو خلاص وخليوها تغلي tout doucement. Il faut la laisser maintenant bien mijoter tout doucement, un petit feu, pas vraiment un petit feu mais moyen, doux, un feu doux, et la laisser un peu mijoter. Vous retirez الغلاق في الحبه وخليوها تغلي شويه ومن بعد طفيو عليها. فوالا خليتها تغلي بالفرينه هكاك نقولوا 5 minutes à peu près. Ça y est, tout c'est bien incorporé. درك واش ندير؟ انا جيم لودور ديال القصبه بحشيش مقطفه، الكوريوندر جيم بيان لودور، تعجبني ريحتها. قطعت شويه كيما في الشربه لا ميم شوز. كاين اللي يدير معدنوس، كاين اللي يحب المعدنوسه في الحريره. قلت لكم انا جو بريفير الحريره بالقزبر. فوالا ويرمي شويه من الفوق هكذا باش ينسمها شويه. عطوا نحيها بسكيتالي باش تبان لكم. شفتوا كاش جات؟ فوالا ها هي الحريره. فوالا دوك ندير لها شويه صبر هكذا من الفوق. سا سون بون، ريحتها كي الشربه كيف بريسك كيف فريمون سا با يا با بوكو دو ديفيرونس. فوالا غير هي ما فيهاش لي ليغوم، القرعه شويه كاين يدير زروديه تشوفها، هي ما فيهاش لي ليغوم. فوالا هاي حريرتنا كملنا حريرتنا، درتها معكم ايتاب باغ ايتاب راكم شفتوني. تبعوا ليتاب اللي درت راني دوزنتها معكم، تبعوا ليتاب اللي درت وتنجح لكم ان شاء الله. فوالا بالصحه والراحه. هاي ليك البنات، هاي الشربه بليتو الحريره اللي وجدناها اونصومبل. هاي الحريره سي سا، هاي لا بيتزا اللي وجدناها سي اونصومبل. حبيت نوري لكم كيفاش تجي على فان. فوالا سي لا تيان وي سي ا مومو. كوكو قولهم صحه فطوركم، قولهم صحه فطوركم.